سلام كبرات تخطاتلتي داسنا اكسترا اب عالم كاب زركبه حيالات هاجرات امريكان تشاينان كابتن اب قدمي زتقاسا هاجراتين እዚ ኸ እተን ሃገራት ዘለወን ቆጠባዊ ዓቕሚ ከምኡ ኸ ኣብ መንጎአን ዝካየድ ቆጠባዊ ምልውዋጥ ብጣዕሚ ብዙሕ ብምዃኑ እዩ እዚ ይኹን እምበር ኣብ ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ናብ ስልጣን ካብ ዝመጽእ ኣትሒዙ ቻይና ልዕሊ ዓቕን ዕድላት ሂብናያ ኣብ ብዙሕ ነገራት ከኣ ክትበልፀና ጀሚራ ኣላ ብምባል ብዙሕ ንቻይና ዓንቃጽ ዝነበረ ኣንጻራዊ ውሳኔታት ይወሲዱ ካብዚ ትራምፕ ዝወሰዶ ውሳኔታት ከኣ ሓደ ከምኡ ድማ ክሳብ ሕጂ ምስቶም ኣብ ቅድሚ ዝስርዑ ጉዳያት ዘሎ እቲ ኣብ ልዕሊ ትካል ሃዋዊ ተገይሩ ዘሎ እገዳ እዩ نحجي ترامب زمرح أمريكا قبل عليه هواو زجبرت الجدا كم دم نمنتاي بفولي هواو اجد كيلو بتوسع خدمة هواو كابتكالات أمريكا بليس أتلو زلام مدياتن نشاينا خاب خمية حيا العتقة كد كون زخالتن كن رئيه كن فتنينا قدمي جنا أبزا channel سبسكرايب لايك كمون نتداول بمتواق قدامو تغاتاتلتي معالتا وتحستونا غتكونو بغبرن عدم أبز حلفة قربة عمتات أمونغو أمريكان تشاينان كجبر دحرز صنحة حيال زخونة قطبة ووجه تنقل التهاجرات أبت أولا كوفيلن جوداين كزاتيا وسينان إزي خنبر إتزجبر زنبر زتات كومدما أمريكا قبل على تشاينا توردو زنبرت متن قطعات سمع إذن مسأنة ترامب زمرحم محضر أمريكا نتاب علم دحرز سامسونج زبزح تليفونات تشيد تشايناوي تكال هواوي كومدما مسامة تأثار زلون سوسان شومن تنتكالات أبت ألم زرزر بمئتاو أتا تكال زخونة كاب تكالات أمريكا وسيدا أبت قمتا وعلى زنبر التكنولوجي كأجري ترايو إزما لدما هواوي نتيا وشت تليفونات زركب تشيب كومدما كال سوفتويرات نعبال تتقملو زنبر التكنولوجي تكالات أمريكا كتكسر كيلا مزق قدا بزت أساسر دما تكال جوجل اتي مس هواوي تقبر زنبر السرح بسنكتن أمريكا قدا كم زقارص اتي أفليتا إزما لدما هواوي ولو ات أندرويد زبال تليفونات زسرحلو ناي جوجل وانت زغونة سرعت جينا خد تقملو انتخونت كابتي أمريكا هواوي زقدتلو معلتات حيزوغنا أبزغونة حداش تليفون ناي هواوي اتفريات جوجل زغونة بعل جيميل يوتيوب جوجل بلاي ستورن كالي ناي جوجل فريات زغونة ابليكيشنات اي كركبنيو إذا مالت جنا أبتن تليفونات كتورد أي تخلن مالت أيقونن وحسب زي كون من قديه أب إنترنت آتيخا APK نايت أبليكيشن أوريدكا أبتن تليفونات كتوسرح تخليخا بجكازي بريطانيا زمدبرة ARM تبهال تشيب تمع بالتكال مس هواوي زنبرة ركب كتقوارص أنكلا كالوت بالدرجة علم أبز تفل عليها هاجرات زركبة مس هواوي زنبرة نركب إجداني أمريكا خي وردن بمفرح كقارص أنكيلن إذا خمس عينة وسان دمان هواوي بطعمها سوات رايزي كونه نتيجة تتقمل لزلا زخون حداسة زي قبرو سرعة اندرويد قديفة ناتا هارموني اوبريتين سيستم زبالتو تليفوناتا كسر حل زغل سرعتها امع بلا زلا السرعة قنا بحجي جينا بسفي عم علا زي وعلى زلون كومخا كم جوجل بلاي بقليل ابليكيشنات كتورد التغل استور كهلو وغا نوي عمتات زوسد بموخانو درجة هواوي اب كبيد مواتريات تركب نزني امريكا اقاداتات سيعبوخا هاجر كندا ناكايدي هواوي زخون الرنزن في قالوا كم دما مكتلو زخونة منج وانزو بتكاب أمريكا زمتة كتأثر على لوازم الملأختي تحت قيد بمئتو ناب أمريكا كتسدد يكبها الجميرو أبز حجة وانكا أبناي جزا محير كوينا قدايا مكتال التركب كوينا أمريكا خان أبها جرخت متسمو كتعي مدبات زلوا كم قبر ملسين نايزخا تشاينان خلتا كنداويان أب تحت قيد خت أتياكي إلا أبز كمتس زخول حتى دما أمريكا كابزخول مس تشاينا زلوا مفتات نمنتايا بفولي نتكال هواوي علامة جرخت إجدا وسينا زبليو اتمل سخا هواوي أبز إوان حنت كابتنا بعلم أب قدمي زسرعة ناي تيليكومنيكيشن تكالات رايزي كونت بمشات ناي مرة خبيتات ناوتي أب قدامي درجة بمشات تليفونات دمان أبل بليزات دحر السامسونج أب كالاي درجات تسرع إذا بشحن شيعة 280 شوعة بحدك أدم وتهدرن أبالن كومينيستاوي منقست تشاينا زنبرة إنجينرز التمسرت التكال كابنوح إوانات حيزة نتي كومينيستاوي سرعة تشاينا سالاتو وتهدر زنبرة مسراتيا تصبق تقربون أبوزح نقراتك قدامنا توهب بمبارا بمنقست أمريكا كم سلاي تكال تحاسيبايا بعين الترطارة ترأز أنحت أبزح لفك أربع عمتات دما تاتكال نتن بأمريكا إقادا زوردن إيران سمين كوريان بحبو ناي تيليكومنيكيشن معبالتات كتقرب لن بمخالا أمريكا بتقوداي تغوتي عيا نتاقدي ما زتقسنايا مختل أكايد زخونة مينغ بكندا أب تحت قيدة كتأتو زوعت
بدحر زدما هواوي اب تليفونات طراي زيكونه اب مسرح مزرغح تكنولوجي انترنت نكم بعل تكال شوداناوي تكال إريكسون فنلنداوي تكال نوكيا بليصا اب قدميت متسرعت كومخا حدا 5G ወይ ድማ ሓምሻይ ወለዶ ዝባል ቴክኖሎጂ በመምዕባሉን ቀዳመይቲ መስኮነት ኣሜሪካ ትመርሕን ብዙሓት ሃገራትያን ብናይ ጸጥታ ምኽንያት ንሃዋዊ ክእግዳ ዝጀመራ ብሓፈሻ ኣሜሪካ ንሃዋዊ ተሃድነሉ ዘላ ምኽንያት ምስ መንግስቲ ቻይና ርክብ ጌራ ኣብ ሰላያት ዋፈርያ ዝብል ጸጥታዊ ስጋኣት ስለ ዝሓደራዩ ኣብ ጎኒ ዝናይ ኣሜሪካ ምኽንያት መእገዳ ሃዋዊ ዝገልጽ መልሲ ኸኣ ካልእ ምናልባት ክመጽእ ዝኽእል ሕቶ እንድሕራሎ እቲ ሃዋዊ ልዕሊ ማንም ብልጽቲ ኮይናትሉ በምህላዋ ዝበለጸት ዕጥቂ ቻይና ኸጸውዓ ዝኽኣለ 5G ዝበሃል ቴክኖሎጂ እንታይ እዩ ዝብል እዩ 5G ቴክኖሎጂ መቐጸልታ ናይቲ ሕጂ ኣብ መራኸቢታት ቴሌፎን ተበፂሑ ዘሎ 4G ኮይኑ ካብታ ቀዲሙ ኣብ ጥቕሚ ዝወዓለ 4 ወለዶታት ከኣ እቲ ዝበለጸ ከምኡ ድማ ዘቐልጠፈ ስርዓት መራኸቢ እዩ እዚ ከምዚ ዓይነት ትካል ትውንኖ ክትብሎ ዘይትኽእል ምዕባለ ከኣ ብዙሓት ትካላት ድሮ ሽመን ከድምቓሉ ክኢለን ዝርከባ ኮይነን ሃዋዊ ናይ ቻይና ኣብ ቅድሚት ተሰሪዓ ከም በዓል ሽወደናዊት ኤሪክሰን ፊንላንዳዊት ኖኪያ ከኣ ቀንዲ ተወዳደርታ ኮይነን እየን ዝርከባ ምዕባለ ሓምሻይ ወለዶ ሰፊሕ ዝርግሐ ምዝህልዎ ከኣ እቲ ሕጂ እንጥቀመሉ ዘለና ኢንተርኔት ቀልጣፊኡ ብጣዕሚ ክውስኽ እዩ ንኣብነት ቀደም በሳልሳይ ወለዶ ኣብ 26 ሰዓታት ተወርዶ ዝነበርካ ቪድዮ ብራብዓይ ወለዶ ኣብ 6 ደቂቃ ኢኻ ተወርዶ በዚ ሕጂ ዝቀላቀል ዘሎ ሓምሻይ ወለዶ ወይ ከዓ 5G ኣብ 3 ካልኢት ኢኻ ተወርዶ ካልእ ኣብ ራብዓይ ወለዶ ሓደ ነገር እንድሕር ጠዊቕካ ኣብ 0.045 ካልኢት ዝሰርሕ ዝነበረ ኣብዚ ሓምሻይ ወለዶ ዝኾነ ቴክኖሎጂ ግና ኣብ ውሽጢ 0.01 ካልኢት ይኽሰርሕ እዚ ኸኣ እተን ብዘይ ኣውቲስታ ዝሰርሓ መካይን ብዘይ ዝኾነ ጌጋ ብውሕስ መንገዲ ክሰርሓ ክሕግዝ እንከሎ ኣብ ዓውዲ ሕክምና ድማ ሓደ ሓኪም ንኣብነት ብሓገዝ እዚ ሓምሻይ ወለዶ ዝኾነ ቴክኖሎጂ ብመንገዲ ሮቦት ኣብ ጀርመን ኮይኑ ኣብ ኣሜሪካ ዘሎ ሕሙም ብዘይ ዝኾነ ጸገም መጥባሕቲ ከካይድ እዩ ዘኽእሎ በዚ ኸኣ ምዕባለ ሓምሻይ ወለዶ ብጣዕሚ ኣገዳሲ ከምኡ ድማ ብሉፅ ኮይኑ እቲ ሕጂ ዝውረ ዘሎ ምስቲ ዘሎ ሕማም ርክብ ኣለዎ ዝበሃል ድማ ዝኾነ ሳይንሳዊ ጭብጢ ዘይብሉ ውፁእ ሓሶት እዩ ናይዚ ኩሉ ድርብ ውፅኢት ከኣ ኣሜሪካ ነዚ ምዕባለ ኣብ ሃገራ ከተኽሎ ኣብ ዝጀመረትሉ ግዜ ብመንገዲ ሃዋዊ ኸይከውን እገዳ ዝገበረት ኮይና ከም በዓል ኣውስትራልያ ኒውዚላንድን ገለ ሃገራት ኤውሮጳ እውን ኣብ ሃዋዊ ዘለወን እምነት ትሒቱ ሓድሽ ኮንትራት ካብ መሃብየን ዝቁጠባ ዘለዋ ኣብዚ እዋን ከኣ ነታ ትራምፕ ዝመርሓ ዘሎ ኣሜሪካ ቀንዲ ሕማም ኮይንዋ ዘሎ ነገር ኣብዚ ናይ ሓምሻይ ወለዶ ምዕባለ ኣብ ቅድሚት ዝኾነት ኣሜሪካዊት ትካል ዘየላ ቻይና ከኣ ቀንዲ ሰራሒት ብምዃን እዩ ሃገራት ሽወደንን ፊንላንድን መሓዙት ኣሜሪካ ብምዃነን ንምንታይ ኣሜሪካ ኣብአን ዘይትምርከዝ ዝብል ሕቶ ክመጽእ ይኽእል እዩ እቲ ቀንዲ ሽግር ግና ፊንላንዳዊት ትካል ኖኪያ ከምኡ ድማ ሽወደናዊት ኤሪክሰን ወላ እውን ከም ሃዋዊ ነቲ ናይ ሓምሻይ ወለዶ ቴክኖሎጂ ናይ ምዕባል ልዑል ክእለት እንተሃለወን ሃዋዊ ግና ኣብ ዋጋታት ዝሓስረት ከምኡ ድማ ብሉጽነት ትሕዝቶኣ ልዕሊ ኩለን ብምዃነን እዩ ብጀካ ዘኸኣ ሃዋዊ ኣሜሪካ ገና ከየቕለበትላን ከላ እቲ ካብ ዝተፈላለየ ናይ ንብረት መሸጣት ረኽቦ ዝነበረት ኣታዊ ኣብ ምዕባልን ምምርማርን ሓድሽ ቴክኖሎጂ ተውዕሎ ብምንባራ ንቕድሚት ብዙሕ ስጉምታት እያ ሰጊማ ዘላ ኣሜሪካ ከኣ ድሕሪ ነዊሕ ዓመታት ንመጀመርታ ግዜ ኣብ ዓውዲ ቴክኖሎጂ ንትካላታ እትበልጽ ናይ ወጻኢ ትካል ብፍላይ ድማ ናይ ቻይና ብምቕልቃላ ሕማቕ ተሰሚዕዋዩ ነዚ መዛረበ ዝኾነ ሓያል መጥቃዕቲ ኣብ ልዕሊ ሃዋዊ ክትከፍት ዝጀመረት ካብቲ ኣብ ውሽጢ ኣሜሪካ ዝገበረቶ እገዳታት ወጻኢ ኸኣ ንኹለን መሓዙታት ዝኾነ ሃገራት ካብአን ናይ ሃዋዊ ቴክኖሎጂ ጌራ ነቲ ናይ ሓምሻይ ወለዶ ምዕባለ እንድሕር ተኺላ ምስጢር ከልሑቕ ዝኽእል ናይ ጸጥታ ስጋኣት ስለ ዝፍጠር ኣብ መጻኢ ዝኾነ ናይ ስለያ ሓበሬታ ምልውዋጥ ከተቋርጽ ከም እትኽእል እያ ጠንቂቓ ኣሜሪካ ከኣ ኣብ መዳይ ስለያ እታ ዝሓየለት ከምኡ ድማ ብዘለዋ ዝርግሐ ኣብ ዓለም ብዙሕ ስለያዊ ሓበሬታ እትእክብ ብምዃና እተን መሓዙታ ንዕአን ኣብ ጥቕመን ክውዕል ዝኽእል ስለያዊ ሓበሬታ ከይከስራ ምእንቲ ማዕጾን ኣብ ገጽ ሃዋዊ ክዓጽወያን ጀሚረን ዘለዋ ካልኦት ብዙሓት ሃገራት ድማ ነቲ ብኣሜሪካ ዝተነግረን ሃዋዊ ምጽንጻን ትገብር እያ ዝብል ክሲ ተቐቢለን ገና ኣብ መርመራ እየን ዝርከባ እዚ ኩሉ እገታታት ድማ ንሃዋዊ ብጣዕሚ ሃሲዋ እኳ እንተኾነ ብዙሕ ምንጭታት ከም ዝሕብርዎ ግና እታ ትካል እዚ ከምዚ ዓይነት ኩነታት ኣብ መጻኢ ክመጽእ ከም ዝኽእል ኣብ ግምት የእትያ ካብ ቀደማት ሒዛ ተዳለወሉ ከም ዝነበረት እዮም ዝገልጹ ንኣብነት ነቲ ካብ በዓል ኣሜሪካውያን ትካላት ክዋልኮም ብሮድኮምን ኢንተልን ተምጽኦ ዝነበረ ቺፕ በዓላ ከተፍርዮ ምእንቲ ካልኦት
ትካላት ዝመስረተት ኮይና ካብ በዓል ኮርያ ታይዋን ከም ድማ ኣብ ውሽጢ ሃገራት ዝርከባ ካልኦት ትካላት ነቲ ካብ ኣሜሪካ ተምጽኦ ዝነበረት መሳርሒታት ካብ እንከቶም ጽያ ጀሚራ ዘላ ከምታ ቀዲሙ ዝተጠቕሰ ከዓ ነቲ ካብ ጎግል ትረኽቦ ዝነበረት ኣንድሮይድ ዝበሃል ስርዓት ብሓደ ንሳ ዝሰርሐቶ ሃርሞኒ ዝበሃል ስርዓት ክትክኦ መደብ ኣለዋ ይዝበሃል በዚ ከዓ ሃዋዊ ኣብዚ እዋን ማእከለቲ ኣብ መንጎ ኣሜሪካን ቻይናን ዘሎ ቆጠባዊ ኩናት ኮይና ተቐጽል ዘላ ነዚ ቪድዮ ንምድላው ዝተጠቀምናሎ ምንጭታት ከዓ ኣብ ዲስክሪፕሽን ኣለኩም ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም